السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نبی کرم صلی اللہ علیہ وسلم کی شان، آپ کی عظمت، آپ کی رفت کے حوالے سے نعت کہوں، اس سے قبل حمد کے چند شعر کہوں گا تو جس کے سینے میں اللہ کا پیار ہے، محبت ہے، اپنی بیداری کا ثبوت دیجیے گا بڑی محبت کے ساتھ۔ خدا کے در پہ سرور ملتا ہے اور ان کی عبادت سے دل کو نور ملتا ہے، اور جو بھی جھک جائے ان کے در پر، اور جو بھی جھک جائے ان کے در پر، میرا یہ عقیدہ ہے اسے کچھ نہ کچھ ضرور ملتا ہے، اسے کچھ نہ کچھ ضرور ملتا ہے۔ پھر میں کیوں نہ صلاتیاں حمدات ثناواں بیان کرتا جاواں، بڑی محبت نا سما سمند جلا، سخاوت کا دریا رحمت کا دریا، سخاوت کا دریا بہاتے ہیں اللہ، اداگر کو سلطان بناتے ہیں اللہ، سخاوت کا دریا بہاتے ہیں اللہ، اللہ کے خزانوں کا مالک نہیں کوئی، خدا کے خزانوں کا مالک نہیں کوئی، خدا کے خزانوں کا مالک نہیں کوئی، اسے چاہے جیسے، اسے چاہے جیسے لٹاتے ہیں اللہ، سخاوت کا دریا رحمت کا دریا بہاتے ہیں اللہ، نہیں پوچھ جس کو کوئی بھی جہاں میں، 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 اس کو بھی اپنا بناتے ہیں اللہ، سخاوت کا دریا رحمت کا دریا بہاتے ہیں اللہ، سخاوت کا دریا بہاتے ہیں اللہ، 17 بات رہنے والے جد سینے اندر مکے پاک دا پیار، دین پاک دی محبت، یہ جملہ سن کے تڑپ کے سبحان اللہ کہہ دینا، اور نہیں مال زار کی کوئی بات لوگو، نہیں مال زار کی کوئی بات لوگو، نہیں مال زار کی کوئی بات لوگو، مال زار کی کوئی بات لوگو، سے چاہے ماں
کا دریا رحمت کا دریا بہاتے ہیں اللہ ارے پیاس کے مارو سب میں کے چلو تمہیں ارے پیاس کے مارو سب مدینے چلو تمہیں ارے پیاس کے مارو سب مکے چلو تمہیں پیاس کے مارو سب مدینے چلو تمہیں کیوں لگی پیاس دل کی لگی پیاس دل کی بجاتے ہیں اللہ سخاوت کا دریا رحمت کا دریا بہاتے ہیں اللہ گداگر کو سلطا بناتے ہیں اللہ سخاوت کا دریا بہاتے ہیں نبی اکرم صلی اللہ علیہ وسلم کی شان آپ کی عظمت آپ کی رفت کے حوالے سے نعت کہوں گا کوئی بھی زبان خاموش نہیں رہنی چاہیے جس کے سینے میں کالی کمنی والے کا پیار ہے تڑپ کا سبحان اللہ کہیے گا یقیناً آپ کے نامہ اعمال میں نیکیوں کا اضافہ ہوگا اللہ ہم کو عمل کرنے کی توفیق عطا فرمائے ساڈا نبی سانو میرا نبی مینو ساڈا نبی سانو سب نالوں پیارا تے جنوں سارا جگ جاندا آواز ہی نہیں آئی تھیاڈی آواز کم سے کم فاٹک تک جانی چاہیے تاکہ صدرآباد پتہ چل جائے اور نہ گستاخی کرنے والیاں کتیاں لانتیاں نو پتہ چل جائے نبی دے دیوانیاں تے پروانیاں دا اجتماع وے اپنی ایمانداری دے نال کہنا سبحان اللہ مینوں خوش کرن واسطے نہ بولے علماء کرام نو خوش کرن واسطے نہ بولے جن دے سینے اندر کالی کملی والے دا پیارے او کہے گا سبحان اللہ میرا نبی مینوں ساڈا نبی سانو میرا نبی مینوں سب نالوں پیارا تے جنوں سارا جگ جاندا جنوں سارا جگ جاندا ایکو کٹا دو آواز بتا دو تاکہ سگلا نہ کھینچے ساڈا نبی سانو میرا نبی مینوں سب نالوں پیارا تے جنوں سارا جگ جاندا کیوں کی بنا مدنی بنا ہم کی بنا ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ جاندا جنوں سارا جگ جاندا جنوں سارا جگ جاندا ساڈا نبی سانو میرے نال کے پڑھ لو ساڈا نبی سانو میرا نبی مینوں سب نالوں پیارا جنوں سارا جگ جاندا سونے نبی دیا رج رج پڑا گیا توحید نہیں میں جیواں گا سنت نہیں میں مرا گا حدیثاں سونے نبی دیا رج رج پڑا گیا توحید نہیں میں جیواں گا جی سنت نہیں میں مرا گا توحید و سنت بنا توحید و سنت بنا ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ جاندا جنوں سارا جگ جاندا ساڈا نبی سانو سب نالوں پیارا
تے جنو سارا جگ جاندار مومنا تے اللہ دا بڑا احسان مومنا تے اللہ دا بڑا احسان کولو نہیں میں کہندا رب دا قرآن کولو نہیں میں کہندا رب دا قرآن لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین مومنا تے اللہ دا بڑا احسان کولو نہیں میں کہندا رب دا قرآن اللہ پاک دا احسان بہت پارا تے جنو سارا جگ جاندا سارا جگ جاندار ساڈا نبی سانو سب نالو پیارا تے جنو سارا جگ جاندار اور اس نعت دا آخری جملہ جو جملہ سمجھ دے اندر آجے تے تڑپ کے سبحان اللہ کہہ دینا علم نشرح لوگو سینہ ساڈے پیر دا علم نشرح لوگو سینہ ساڈے پیر دا بد کس توریو پسینہ ساڈے پیر دا کس توریہ پسینہ میرے پیر دا کل کے عظیم اللہ دا قرآن سارا جنو سارا جگ جاندا ساڈا نبی سانو میرا نبی مینو سب نالو پیارا جنو سارا جگ جاندا مکی بینا مدنی بینا مکی بینا ہونا نہیں گزارا جنو سارا جگ جاندا ساڈا نبی سانو سب نالو پیارا جنو سارا جگ جاندا عثمان غنی یزدانی صاحب ان کے حکم کے مطابق یہ حمد کہہ کر اجازت چاہوں گا تو جس کے سینے میں اللہ کا پیار ہے زندہ یقین ہے کہ رزق کا ذمہ صرف اللہ نے اٹھایا او کبھی کا سبحان اللہ باقی نے خود نہیں کہنا سوچ بول دے کے آل بول دائے ہر جگہ رب دا کمال بول دائے عرض و سماعی سجاوٹا دے اندر عرض و سماعی سجاوٹا دے اندر مدنی دا حسن و جمال بول دائے مدنی دا حسن و جمال بول دائے جتے جتے امت صدیق بول دینے جتے جتے امت صدیق بول دینے ستا ہوتے بفرت زوال بول دائے ستا ہوتے بفرت زوال بول دائے تے میں جملہ پیش کرن لگا صدرآباد دے رہن والیا آخر تک ہر بندہ سجات لے را کے کہے گا سبحان اللہ پیار کرتے دلہ میں چھپے آنی دوستو پیار کرتے دلہ میں چھپے آنی دوستو وہ کعبے اتے چاڑ کے بلال بول دائے
उत्ते चढ़ के काबे उत्ते चढ़ के बिलाल बोलदा है अल्लाह दी तौहीद दा नारा लगा माए मरकजी कैदी दी मौजूदगी दे अंदर जिंदे सीने अंदर अल्लाह दी तौहीद है जिंदा यकीदा सिर्फ सानू रिज़्क अल्लाह देने वाला थोड़ी जी आवाज खोलो जिंदा यकीदा है रिज़्क सानू सिर्फ अल्लाह देने वाला है ओ कहेगा सुभान अल्लाह और जिम्मा रिज़्क दारा पे ने उठाया और जिम्मा रिज़्क दारा पे ने उठाया तो 11 को लो क्यों मंगना जिम्मा रिज़्क दारा पे ने उठाया और जिम्मा रिज़्क दारा उठाया तो 11 कल क्यों मंगना वो अल्लाह के कुरान ने समझाया तो 11 कल क्यों मंगना जिम्मा रिज़्क रब ने उठाया तो 11 कल क्यों मंगना अल्लाह शारक तो नजदीक दिसे उन्ना जागते कोई न शरीक दिसे न जागते कोई न शरीक दिसे अल्लाह शारक तो नजदीक दिसे उन्ना जागते जी कोई न शरीक दिसे ओ कुफुवन अहद कहलाया तो 11 को लो क्यों मंगना जिम्मा रिज़्क रब ने उठाया तो 11 को लो क्यों मंगना उस्मान गनी साहब का बार बार दसी हम जरूर पेश करनी है कि मैं जुमला पेश नहीं करना जो सुभान अल्लाह दी आवाज ना आए और जिम्मा रिज़्क रब ने उठाया तो 11 को लो क्यों मंगना और जिम्मे बंदे तेरा सर एक है जिम्मे बंदे तेरा सर एक है मेरा रहमान दा दर एक है मेरा रहमान दा दर एक है तेरे सारे नो भी रब ने बनाया तेरे सारे नो भी रब ने बनाया तेरे सारे नो भी रब ने बनाया तो 11 को लो क्यों मंगना जिम्मा रिज़्क रब ने उठाया तो 11